السلام عليكم أصدقائي، أهلا وسهلا ومرحبا بكم في فيديو جديد. اليوم إن شاء الله سنتعرف على أهم مصطلحات الرياضيات بالفرنسية. Alors, si vous êtes prêts, on commence. الرياضيات، les mathématiques. الرقم، le chiffre. العدد، le nombre. العملية، l'opération. الجمع، l'addition. عملية الجمع. الطرح، la soustraction. الضرب، la multiplication. القسمة، la division. الرمز، le signe. زائد في عملية الجمع l'addition on dit plus. ناقص، moins. في، fois ونقول 3 fois 3 بمعنى 3 مضروب 3 أو 3 في 3. مقسوم على، divisé par. يساوي، إيغالا يساوي. الوحدات، les unités. العشرات، les dizaines. المئات، les centaines. الآلاف، les milliards. الملايين، les millions avec S à la fin. عدد صحيح، nombre entier. الجزء الصحيح، la partie entière. عدد صحيح طبيعي، nombre entier naturel. عدد عشري، nombre décimal. الجزء العشري، la partie décimale. فاصلة، virgule. أكبر من، supérieur avec un à la fin. أصغر من inférieur à. نقول 3 est inférieur à 5. 3 أصغر من 5. محصور بين، عدد محصور بين on dit compris entre. المقارنة، أي مقارنة بين عددين. la comparaison. ترتيب تزايدي، classement. ترتيب progressif تزايدي، classement progressif. ترتيب تناقصي، classement régressif. المضاعف، le multiple. المقسوم، le dividende. المقسوم عليه، le diviseur. الخارج، le quotient. الباقي، le reste. المتساوية، l'égalité. بين قوسين بالفرنسية entre parenthèses. نقول 2 مضروب 3 بين قوسين على سبيل المثال entre parenthèses. التناسبية، la proportionnalité. جدول الضرب، table de multiplication.
المحسبة أو الآلة الحاسبة. لا كالكولاتريس، لا كالكولاتريس. القيمة المقربة، لا فالور أبروشي، لا فالور أبروشي. بإفراط، أي قيمة مقربة بإفراط، باريكزي، باريكسي. بتفريط، بار ديفو أو بار ديفو. عدد كسري، عدد كسري بالفرنسية يون فراكسيون، يون فراكسيون. البسط، لو نيميراتور، لو نيميراتور، لو نيميراتور. المقام، لو دينوميناتور، لو دينوميناتور. القواسم، لي ديفيزور، لي ديفيزور. المضاعفات، المضاعفات لي مولتيبل، لي مولتيبل. قابل للقسمة على، ندي divisible par. Par exemple 6 est divisible par 2. 6 قابل للقسمة على 2. الهندسة، الآن سنمر إلى مصطلحات خاصة بالهندسة. la géométrie، la géométrie. التعامد، l'orthogonalité، l'orthogonalité. التوازي، le parallélisme، le parallélisme. كوس، كوس. uniquaire، uniquaire. المسطرة، la règle، la règle. المستقيم، la droite، la droite. القطعة، le segment، le segment. زاوية، un angle، un angle. النقطة، النقطة. le point، le point. نقطة تقاطع، point d'intersection، point d'intersection. متقاطعان، سيكونت، سيكونت. متقاطعان أي مستقيمان متقاطعان، سيكونت. دو droite سيكونت. متوازيان، en parallèle، en parallèle. متعامدان، orthogonal، orthogonal. زاوية قائمة، un angle droit، un angle droit. تي ما كتنطقش، un angle droit. المجسم، le solide، le solide. الشكل، la figure، la figure. المنشور القائم، le prisme droit، le prisme droit. الأسطوانة، le cylindre، le cylindre. الهرم، la pyramide، la pyramide. المكعب، le cube، le cube. متوازي مستطيلات، le parallélépipède droit، le parallélépipède droit. المخروط، le con، le con. القاعدة، la base، la base. الارتفاع، la hauteur، la hauteur. الارتفاع. الرأس، le sommet، le sommet. وجه، وجه المربع مثلا، ينفس، ينفس. الأبعاد، les dimensions، les dimensions. المثلث، le triangle، le triangle. المربع، le carré، le carré. المستطيل، le rectangle، le rectangle. الضلع، الضلع. le côté، le côté. متقابلان، متقابلان، ضلعان متقابلان. opposé، opposé. متقايسان، متقايسان. isométrique، isométrique. الدائرة، le cercle، le cercle. القرص، le disque، le disque. الشعاع،
شعاع دائرة. لو غايون، لو غايون. القطر، القطر. لو ديامتر، لو ديامتر. هكذا أصدقائي نكون قد وصلنا إلى نهاية هذا الفيديو. سعيد بلقائكم من جديد. إذا استفدتم من هذا الفيديو لا تنسوا دعمنا بلايك واشتراك ومشاركة هذا الفيديو مع أصدقائكم حتى يستفيد الجميع، وإلى فيديو قادم إن شاء الله.